فرمايو رسول الله صلي الله عليه وسلم، من رأي منڪم منڪرا فليغيره بيده، توهان منجهان جيڪو برائي کي ڏسي هٿ سان روڪي. فان لم يستطع فبلسانه، جيڪڏهن هٿ سان روڪڻ جي طاقت ڪانهيس ڪا پوء زبان سان ان کي سمجهائي. فان لم يستطع، زبان سان به نٿو چئي سگهي، ڏنگا ماڻهو ٻڌندا ئي ڪونهن جي ڳالهه، فبقلبه، پوء دل ۾ برو سمجهي، وذلک اضعف الايمان، اهو گهٽ ۾ گهٽ درجو آهي. ائين ڪونه منهنجو نه وڃي. آئون ڇا چوان؟ بابا ڀتو هلي پيو، جوا هلي پئي، چار ڄڻا گڏجي هڪڙي کي ٻئي کي سنڀالي اٺ ڄڻا گڏجي ويندا بند ٿي ويندو. سائين وڏيرو آ خان آ ان کي آئون ڇا چوان؟ جيڪڏهن حق وارا ماڻهو حق جي ڳالهه تي بيهي رهن ته اهو خان وڏيرو توهان کي ڳولي ڪونه لڀندو. باطل ڪرپٽ ڪوڙو ماڻهو بيهي نه سگهندو. حق ۾ ايڏي طاقت آهي. باطل ڪرپٽ ڪوڙو ڀلي ڪيڏو به سردار هجي اهو هڪڙي جهڳ وانگر آهي. جهڳ جيئن پاڻيء تي ڪا به حيثيت نٿي رکي اهو جڏهن حق ايندو ته بيٺو ئي بيهندو ئي نه. حق ۾ ايڏي طاقت آهي اهو ڀلي ڪير به چوي. حق واري سان الله جي جيڪا آهي سا مدد آهي. من يتبع الهويٰ فقد ضل جيڪو پنهنجي خواهشن جي تابع لڳو گمراهه ٿي ويو. اسان کي خواهش هلڻو ئي ڪونهي ڪو اسان کي جيئن الله ۽ الله جو حبيب فرمائي اونئين ڪرڻو آهي. مسلمان مڪلف آهي پابند آهي آزاد ناهي. ڇڙواڳ ئي رولو ناهي. مسلمان کي جيئن الله، الله جو رسول، صحابه، اهل بيت چون ائين هلڻو آهي. مسلمان ائين ڇڙواڳ ڪونهي منهنجي دل چئي ٿي ته ڪيان نه ته بس. مسلمان ڇڙواڳ ناهي، شريعت جو پابند آهي، مڪلف آهي، آزاد ناهي. ائين ڪونهي جيئن وڻيس تيئن ڪري. مون کان منهنجي پڇا ٿيندي، مون کان منهنجي پڇا ٿيندي، پاڙي ۾ ٿيندڙ ظلم جي پڇا ٿيندي تنهن تي تو ڇو نه آواز اٿاريو؟ غريب ڪٽجي پيو تون خاموش ٿي لنگهيو وئين، توکان پڇا ٿيندي تون خاموش ڇو رهين؟ ان مظلوم جي تو دانهن درسي ڇو نه ڪئي؟ چي منهنجو نه وڃي. سڀاڻي پوء هڪ هڪ ڪري ڪٽبا رهبا، هڪ هڪ عذاب ۾ ايندا.